میکوں کمنٹ باکس وچ ضرور ݙسیسو کہ کیا جیویں میکوں فیل تھیندا پئے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں تہاݙا اپݨا عامر بلوچ تے سارے پہ یوٹیوب چینل عامر سرائیکی۔ صبح صبح the time ہے، دھند دی اے پوزیشن ہے کہ اڄ تریجھا ݙینہہ ہے مسلسل دھند کوں اڳے کولوں وی زیادہ تھئی کھڑی ہے۔ اڳے تاں تھوڑی مطلب ہوندی ہئی، منیندے ہیں، ݙوجھا ݙینہہ ہے، مطلب کل وی تے پرسوں وی، لیکن اتنی کوئی نہیں جتنی کہ اڄ ہے۔ اور ایں دھند دے وچ ہی اتنے زیادہ حادثے تھیندن نا، جانی مالی نقصان تھیندن نا، سوچ کولوں وی زیادہ۔ اے کوسٹر اتھاں اݙے تے رکݨ دی بجائے سواریاں دے ݙر کولوں اتھاں آیا رکیا کھڑے۔ سٹوڈنٹ اتنا ذلیل تے رت کر ݙیندن نا۔ جس ٹائم اساں خود ایں لیول تے آسے نا، سٹوڈنٹ دے لیول تے، اساں خود ایویں کریندے ہاسے، کوسٹر والا اݙے تے نہیں رکدا، یا تے مطلب اݙے کولوں پرتے رکدا یا اݙے کولوں اڳتے آن کے۔ اڄ وی اوہو کم کیتے، اݙے کولوں اڳتے آن کے رکے، کیونکہ سٹوڈنٹ اتنا تنگ کریندن نا، نہیں ݙیہدے کہ جگہ ہے یا نہیں۔ اساں خود ایویں کریندے ہاسے، اوں ویلے نہیں اے شعور ہوندا۔ ہݨ شعور ہے کہ بھئی ݙیکھݨا چاہیدے کہ حادثہ تھی سڳدے، کجھ وی تھی سڳدے، اتنا اوں ویلے سوچ کم نہیں کریندی۔ تے میں کݙہیں وی اڳے اتنی مطلب سردی دے وچ کوئی جتنا کم وی اوکھا ہووے نا، ایمرجنسی ہووے، میں کݙہیں نہیں ٻاہر نکلدا۔ لیکن کݙہیں کݙہیں والی گھر والے میݙے اتے رحم نہیں کریندے، میکوں بھیڄ ݙیندن۔ اڄ میکوں خود اپݨی مرضی نال نکلݨا پئے ڳیا، کیونکہ ہانیہ دے پیمپر ختم تھئے پئے ہن۔ سردی ہے، اوکوں دھوا ہی نہیں سے سڳدے، ولا ولا مطلب پشی کرے، پوٹی کرے، اوکوں دھو وی نہیں سے سڳدے۔ تاں ایں وجہ کولوں اوکوں پیمپر لا ݙتا، بس ول جیڑھلے ݙٹھا پیمپر خراب تھیا پئے، چینج کر گھدا۔ پیمپر ہووݨ ٻہوں لازمی ہے ایں سردی دے وچ۔ تے میں آکھیا سکول ونڄݨ کولوں پہلے میں اپݨی ہانو خان دے پیمپر گھن کے رکھی ونڄاں، ٻی کشے ہووے نہ ہووے، میری ہانو خان دی ہر شے ٹائم تے موجود ہووے، اویلیبل ہووے۔ بازار ݙیکھو بالکل بند، سنڄا سنسان، نہ بندہ نہ بندے دی ذات، کلھا میں تے میݙی اے 125۔ شکر ہے یہ ٻیٹھن دا بندہ حالی تک کوئی نہیں آیا۔ ہیں سئیں، تہاݙے ملازم تاں آیا کہ نہیں، سامان ݙیسو تساں؟ نہ سئیں نہ، تساں تاں سارے گودے ہی وے نا۔ کیا حال ہے، ٹھیک ہو؟ عمر؟ زیرو سائز پیمپر بنڈل ݙیو پورا، بونا پاپا دا یا کوئی کیئر بیبی والا اچھا کوئی بنڈل ݙیو پورا۔ عمر؟ آ، تیݙی عمر دراز ہووے، آ ایݙے۔ میں پیمپر دا پورا بنڈل گھدی آیا، میں کہ کون ول ونڄے ڈیلی ڈیلی، کون مطلب ڈیلی 100 100، 200 200 دے گھنے۔ چلو ہک نکی بنڈل آیا پیا ہوسی نا، 15 20 دی جان چھٹی پئی ہوسی، ٹینشن نہ ہوسی۔ رات کوں کہیں ویلے مک ویندے ہن، کہیں ویلے سویر نال مک ویندے ہن، مشکل تھیندی ولا۔ تے ویڈیو شروع کرݨ کولوں پہلے جیں جیں سارے چینل کوں حال تک سبسکرائب کائنی کیتا، جلدی جلدی نال سبسکرائب کر گھنو تے شروع کرݨ پئے اڄ دی مزیدار ویڈیو۔ ٹائم تھی ڳیا پورے 5 وڄ کے 9 منٹ دا۔ تے میں اس ٹائم ٻاہروں نکلیاں، مغرب دیاں اذاناں آوݨ آلیاں۔ تساں بادل ݙیکھو کتنے پیارے تے حسین لڳدے کھڑن، ماشاءاللہ۔ اللہ سئیں دی قدرت ݙیکھو تے اے نہ پتہ ہے اصل تے انہاں کوں سجھ دے پچھے کوئی لائٹ پوندی پئی نا، تے اورلی سائیڈ جیڑھی ہے بادلاں دی او کالی ݙسدی پئی، پرلی سائیڈ سفید سفید چمک آلی ݙسدی پئی ہے۔ کافی ݙینہہ دے بعد میں ایں سائیڈ توں نکلیاں، میکوں اڄ ایویں فیل تھیندا پیا جیویں کہ میں سجدیں دے بعد آں، اور واقعی چینجنگ وی کافی سارے آئے پن۔ اڳے ٻال شودے ایں جگہ دے اتے کرکٹ کھیݙدے ہن، ایں جگہ تے، ایں جگہ تے کرکٹ کھیݙدے ہن۔ او اڄ شودے ٻالیں دی کرکٹ شرکٹ ہر شے ڳئی ہے، بٹھے والے ظالم بݨدے ویندن۔ بٹھے والے شودے کیا کرن؟ او اوں جگہ تے نہ اڳے بٹھے والے جتھاں ساوا ساوا گھاہ ݙسدا پیا نا، بٹھے والیں دی اتھاں مطلب سلہیں وغیرہ بݨیندے ہن۔ او ہݨ او سلہیں شلہیں والا سسٹم ڳئے، ہر شے اتھاں او جنہیں دا ٹھیکہ ہئی انہیں واپس گھن گھدے۔ تو بٹھے والیں کوں مجبوراً سلہیں ایݙے ودھاوݨیاں پئے ڳئن، کیونکہ اُݙے جگہ جو خالی تھی ڳئی۔ اور ساݙے ایں بٹھے the record ہے کہ ایندی سیل ساݙے اپݨے علاقے کائنی ویندی، کیونکہ ساݙے اپݨے علاقے والے، کوڑ کیوں ماروں، ساݙے اپݨے علاقے والے تھوڑی جی گھٹ ریٹ والی سلھ منگدن۔ اے سلھ ہوندی ہے ٻہوں ہی اچھی کوالٹی دی اور VIP۔ اے سلھ ویندی ہے اوں علاقے جتھاں ریٹ ہائی ہووے، یا مطلب ایندا تقریباً آرڈر بک ہوندے ایڈوانس، حالی بٹھا مطلب انہاں دا جیویں ہک ہوندے سسٹم، ہک سلھ دی جیویں ہوندی ہے دھاں کنے نکتھی کوئی نہیں ہوندی، تے پہلے آرڈر انہاں دا بک ہوندے، ٹریکٹر، ٹرالیاں، ٹرک وغیرہ پہلے آئے کھڑے ہوندن۔ ٻئے ٻہوں سارے جے بٹھے جتھاں کم بند تھی ویندے، سال سال، ݙو ݙو سال، مہینہ ݙو بند پیا رہندے۔ اتھاں اساں نہیں ݙٹھا، گرمیاں ہن، سردیاں ہن، کم بند تھیا ہووے۔ بارش آسی، مجبوری ہے، کوئی اجیہاں مسئلہ بݨسی تاں مجبوری ہے، لیکن اونویں نارمل روٹین اچ کݙاہیں وی بند نہ تھیسی، مطلب کم۔ مطلب ساݙا جیڑھا اے بٹھا ہے نا، بڑا ہی کامیاب ویندا پئے۔ اڳے اتھاں ٻہوں چھوٹے ٻال مطلب کھڑ کے نیٹ وغیرہ کھیݙدن، اڄ تاں کوئی وݙے ٻال آئے کھڑن، بھاویں اوہ چھوٹے ٻال وݙے تھی ڳئن تاں میکوں ایویں ݙسدے پئن۔ چھوہر سݙیندے کھڑن بھئی آ فلانے دی ویڈیو بݨا، فلانے دی ویڈیو بݨا۔ بھلا مسئلہ کوئی نہیں ویڈیو بݨاوݨ دا، اتھاں ویڈیو بݨاوݨ ونڄاں نا، اے کڈھیندن ہک ٻئے کوں مندے۔ تے میکوں اے شے زیب نہیں ݙیندی کہ ڳالھیں ایہو جیہاں غلط تھیندیاں پیاں ہوون، مندے تھیندے پئے ہوون، تے میں انہاں کوں ویڈیو دے وچ ریکارڈ کراں۔ اس وجہ توں میں پرہیز کریندا انہاں دے نال ونڄݨ توں، دور دور بس لنگھ ڳیا، سلام کر ڳئی، کیونکہ وچ ترے چار دوست کھڑن تھئے۔ اڄ کولوں تقریباً کوئی چار پنج ݙینہہ پہلے میں گندم دی فصل اتھاں بیجی پئی ہے، او ݙٹھی ہئی۔ تے بالکل نکڑی نکڑی، پتہ نہیں لڳدا گھاہ ہے یا کݨک ہے، کیا ہے۔ تے اڄ ماشاءاللہ ݙیکھو، کافی وݙی تھئی پئی ہے کݨک، سٹے نکلݨ آلن بس انہیں دے۔ حالی تاں کہیں ٻوٹے دا وی سٹا کوئی نہ نکلیا ہوسی۔ ݙیکھوں کہیں ٻوٹے کوں، نہ، بالکل کوئی نہ، حالی سٹے وغیرہ کائنی نکلے۔ تقریباً شو تھی ویسن اے وی۔ وݙی حد 15 ݙینہہ، 20 ݙینہہ بعد آہستہ آہستہ چھوٹے چھوٹے سٹے کچے کچے معلوم تھیسن ایندے وچوں، کیونکہ تقریباً جنوری دی اڄ نا 18 تاریخ ہے میرے خیال وچ، اڄ 18 ہے، فروری، مارچ، ہاں، مارچ دے وچ تاں کݨکاں کپیجݨ شروع تھی ویندن۔ صرف ݙیڈھ مہینہ ہے پیا، ݙیڈھ مہینے اچ اے تیار تھیوݨی ہے، پکݨی وی ہے۔ یار، میں بوٹ گھدے تھئے، لیکن اے بوٹ میں کیتی خراب ودن۔ ہݨ اے جیڑھے انہاں دے سوراخ ہن نا، انہاں دے وچوں نا مٹی اندر پئے ڳئی۔ ہݨ میں ٹردا آندا، میں تیݙے ویڈیو بݨیندا آندا، میں توجہ نہیں ݙتی۔ او انہاں دے وچوں مٹی اندروں پئے ڳئی ہے۔ ہݨ او ساری اندروں پیراں کوں لڳدی ودی ہے، عجیب جئی محسوس تھیندی ودی ہے۔ ہݨ ایویں پیر چھنڈکے میں نا تے مٹی وچوں جیویں او نہیں نکلدا، سلنسر چوں دھواں نکلدا پریشر نال، تاں اوویں مٹی ٻاہر نکلی ہے۔ اچھا، میکوں جا کے نا اے علاقہ ہوندے تے بالکل سائیڈ تے نال ہوندے صحرا ہووے نا سار، تے اتھوں کولوں جیویں تھوڑا جیہاں، جیویں ہک پہاڑی علاقہ ہوندے نا، بالکل کوئی اچی جا ہوندی ہے نا، اتھاں مکان گھر وغیرہ ہوندے نے، اے ایویں سین میکوں نظردے، ایویں فیل تھیندے کہ بالکل ہک ترتیب نال گھر بالکل سائیڈ تے، اچانک ولا نال دیہاتی علاقہ، اینٹا سبزہ تے ہر شے شو تھیوݨ پئے ویندے۔ میں ٻہوں وݙیاں وݙیاں جگہیں ݙٹھن، لیکن اس طرح دا نا میکوں اتھاں کوئی سین فیل نہیں تھیا۔ فائنلی، فائنلی ویورز، ٹائم تھی ڳیا مغرب دا۔ تہاکوں جیویں کہ اذاناں ہلکیاں ہلکیاں سݨائی وی ݙیندیاں پیاں ہوسن، کیونکہ ݙو ترے اذاناں آ چکے ہن۔ میں کہیا نماز the time تھی ڳیا، نماز ہی پڑھوں۔ اتھائیں اپݨے ویورز کوں اللہ حافظ ہی آکھوں، تساں ونڄ کے نماز پڑھو۔ ملدے پئے انشاءاللہ نویں ویڈیو نال۔ اگر ساݙی ویڈیو چنڳی لڳی ہے، ساݙے چینل کوں ضرور ضرور سبسکرائب کرو چا۔ اور تساں وی میکوں کمنٹ باکس وچ ضرور ݙسیسو کہ کیا جیویں میکوں فیل تھیندا پئے، تہاکوں وی اوویں فیل تھئے یا کوئی نہ، کہ اتھوں کھڑ کے جس ٹائم میں اپݨے اے علاقے دا سارا ویو ݙٹھے، اپݨے محلے دا، تو میکوں ایویں فیل تھیندا پئے کہ جیویں ہک میں اتھاں میدانی علاقے چ کھڑا ہواں، نچلے علاقے چ کھڑا ہواں، تے اے جگہ میکوں اچی ذرا محسوس تھیندی پئی، کیونکہ اوویں ݙٹھا ونڄے نا، اے گھر ہن اچے، تے میکوں ایویں فیل تھیندا پئے کہ جیویں اے ذرا اچی جا ہووے، اچے علاقے چ میں کھڑا ہواں۔ او مطلب میں جھکے علاقے چ کھڑا ہواں، اے اچی جا ہووے، پہاڑی علاقے چ ہووے۔ تے میں کمنٹ باکس ضرور ݙسیسو۔ ملدے پئے انشاءاللہ نویں ویڈیو نال، تب تک کے لیے اللہ حافظ۔